അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു. ബഹുമാനികളെ, പരിശുദ്ധ റമളാനിലെ മഗ്ഫിറത്തിന്റെ 10 വിട പറഞ്ഞു പോയി. ഇനി അവസാനത്തെ ഇത്ഖിന്റെ 10ലാണ് നമുക്കെയും നിലകൊള്ളുന്നത്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അവന്റെ അടിമകളെ നരകത്തു നിന്ന് സ്വർഗത്തിലേക്ക് ഇത്ഖ് ചെയ്യപ്പെടുന്ന നല്ല ഒരു 10ആണ് ഈ 10. അവന്റെ ലക്ഷക്കണക്കിന് കോടിക്കണക്കിന് അടിമകൾ അല്ലാഹു തആല നരകത്തു നിന്ന് മോചിപ്പിക്കുന്ന ഈ 10ൽ അല്ലാഹു നമ്മുടെയും ആ ലിസ്റ്റ്, നമ്മുടെ പേരും ആ ലിസ്റ്റിൽ അല്ലാഹു തആല ചേർത്ത് തരട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. ബഹുമാനികളെ, സംബന്ധിച്ച് നമുക്ക് ചൊല്ലാനുള്ള പ്രധാനപ്പെട്ട ദിക്റുകൾ. ഇന്ന് ലൈലത്തുൽ ഖദ്ർ പ്രതീക്ഷിക്കേണ്ട രാവാണ്. പരിശുദ്ധ റമളാനിലെ ഒടുവിലെ 10 അത് ലൈലത്തുൽ ഖദ്ർ പ്രതീക്ഷിക്കപ്പെടേണ്ട രാമെന്ന് ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളോട് പഠിപ്പിച്ചതാണ്. തഹറഹു ലൈലത്തുൽ ഖദ്ർ ഫിൽ വിത്രി മിനൽ അശ്റിൽ അവാഖിർ മിൻ റമളാൻ. റമളാനിലെ അവസാനത്തെ 10 ഒറ്റയിട്ട രാവുകളിൽ 21, 23, 25, 27, 29 ഈ 5 രാവുകളിൽ നിങ്ങൾ ലൈലത്തുൽ ഖദ്ർ പ്രതീക്ഷിക്കുക എന്ന് ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങൾ പഠിപ്പിച്ച 5 രാവിൽ ആദ്യത്തെ രാവാണ് നമുക്ക് കടന്നു വന്നിട്ടുള്ളത്. എല്ലാവരും ഇബാദത്തുകളെ കൊണ്ട് ധന്യമാക്കണം. അല്ലാഹു നമുക്ക് ഭാഗ്യം തരട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. അസ്തഗ്ഫിറൂ റബ്ബക്കും ഇന്നഹു കാന ഗഫാറാ. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അളീം. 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 അല്ലാഹുവേ, നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ജദ്ദിദൂ ഈമാനക്കും വനവ്വിറൂ ഖുലൂബക്കും വസയ്യിനൂ അൽസിനതക്കും ബിഖൗലി ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ്. لا إله إلا الله. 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 لا إله إلا الله.
لا إله إلا الله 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 അല്ലാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. നമുക്കിനി പരിശുദ്ധ റമദാനിലെ ഓരോ ദിനങ്ങളിൽ ധാരാളമായി ചൊല്ലാൻ ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ അവിടുന്ന് പഠിപ്പിച്ച അതിമഹത്തായ ദിക്റാണ്. എല്ലാവരും ഏറ്റു ചൊല്ലുക. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. അഷ്ഹദു അൻ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് അസ്തഗ്ഫിറുല്ലാഹ് വഅസ്അലുകൽ ജന്നത വഅഊദു ബിക മിനൻ നാർ. അഷ്ഹദു അൻ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് അസ്തഗ്ഫിറുല്ലാഹ് വഅസ്അലുകൽ ജന്നത വഅഊദു ബിക മിനൻ നാർ. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار. أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار.
أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله وأسألك الجنة وأعوذ بك من النار അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. നമുക്കിനി പരിശുദ്ധ റമദാനിലെ 3-ാമത്തെ 10-ൽ ചൊല്ലേണ്ട അതിപ്രധാനപ്പെട്ട 2 ദിക്റുകളാണ് നമുക്ക് ചൊല്ലാനുള്ളത്. എല്ലാവരും ഏറ്റു ചൊല്ലുക. ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളോട് അവിടുത്തെ പ്രിയ പത്നിയായ ആയിഷ റളിയല്ലാഹു അൻഹ ചോദിക്കുകയാണ്, നബിയെ, ലൈലത്തുൽ ഖദ്ർ പ്രതീക്ഷിക്കപ്പെടുന്ന രാവുകളിൽ ഏത് ദിക്റാണ് ഞാൻ ചൊല്ലേണ്ടത്? അവിടുന്ന് പറഞ്ഞു കൊടുക്കുന്നു, അല്ലാഹുമ്മ ഇന്നക അഫ്വുൻ തുഹിബ്ബുൽ അഫ്വ ഫഅഫു അന്നി എന്ന ദിക്ർ നിങ്ങൾ ധാരാളം ചൊല്ലുക. ഇത്രയും മഹത്വമുള്ള ദിക്റാണ്. എല്ലാവരും എൻ്റെ കൂടെ ഏറ്റു ചൊല്ലുക. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. اللهم إنك عفو تحب العفو فاعف عني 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 اللهم إنك عفو تحب العفو فاعف عني. അല്ലാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ.
എല്ലാവരും എൻ്റെ കൂടെ മറ്റൊരു ദിക്ർ, ഈ റമദാനിലെ അവസാനത്തെ 10 ചൊല്ലേണ്ട മറ്റൊരു ദിക്ർ, നരകത്തിൽ നിന്ന് മോചനം, അല്ലാഹുവിനോട് ചോദിക്കുന്ന, സ്വർഗത്തിലേക്കുള്ള പ്രവേശനം റബ്ബിനോട് ചോദിക്കുന്ന അതിമഹത്തായ ദിക്റാണ്. എല്ലാവരും ഏറ്റുചൊല്ലുക. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. اللهم اعتقني من النار وأدخلني الجنة يا رب العالمين. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. നമുക്കിനി സ്വലാത്തു സഅദ ചൊല്ലണം. ഒറ്റ സ്വലാത്ത് ചൊല്ലിയാൽ 6 ലക്ഷം സ്വലാത്ത് ചൊല്ലിയ പ്രതിഫലം ലഭിക്കുന്ന അതിമഹത്തായ സ്വലാത്താണ്. എല്ലാവരും ഏറ്റുചൊല്ലുക. അല്ലാഹു ബറക്കത്ത് ചെയ്യട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله.
اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. الله നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. നമുക്കിനി സ്വലാത്തുൽ കമാലിയ ചൊല്ലണം. ഒറ്റ സ്വലാത്തിലൂടെ റബ്ബ് സുബ്ഹാനഹു വ തആല 14 കോടി സ്വലാത്തിന്റെ പ്രതിഫലം അല്ലാഹു രേഖപ്പെടുത്തുകയാണ്. ചില മഹാന്മാർ പറയുന്നു കൃത്യമായി അത്രയും പറയാൻ പറ്റുകയില്ല, അതിനേക്കാളേറെ പ്രതിഫലം അല്ലാഹുവിന്റെ ഭാഗത്തു നിന്ന് പ്രതീക്ഷിക്കാവുന്ന അത്രയും മഹത്വമുള്ള ദിക്റാണ്. മഹാന്മാർ നിസ്കാരങ്ങൾക്ക് ശേഷവും അതല്ലാത്ത സമയങ്ങളിൽ ധാരാളമായി പതിവാക്കിയ അതിമഹത്തായ സ്വലാത്താണ്. എല്ലാവരും ഏറ്റുചൊല്ലുക. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. അല്ലാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. ബഹുമാനികൾ, ഇന്നത്തെ ദിവസം തിങ്കളാഴ്ച രാവാണ്. തിങ്കളാഴ്ച രാവുകളിൽ ചൊല്ലിവരുന്ന അതിമഹത്തായ ഒരു സ്വലാത്താണ് ഫാത്തിഹ സ്വലാത്ത്. ഫാത്തിഹ സ്വലാത്ത് ഒരു തവണ ചൊല്ലിയാൽ 6 ലക്ഷം സ്വലാത്ത് ചൊല്ലിയ പ്രതിഫലം ലഭിക്കുമെന്ന് മഹാന്മാർ പഠിപ്പിച്ച സ്വലാത്താണ്. ആയുഷ്കാലത്ത് ഒരു തവണ ഒരാൾക്ക് ചൊല്ലാൻ അല്ലാഹു ഭാഗ്യം കൊടുക്കുകയാണെങ്കിൽ അദ്ദേഹം പിന്നെ നരകത്തിൽ പ്രവേശിക്കില്ലെന്ന് മഹാന്മാർ അവിടെ നിന്ന് ഉറപ്പ് തന്ന അതിമഹത്തായ ഒരു സ്വലാത്താണ്. എല്ലാവരും ഏറ്റു ചൊല്ലുക. അല്ലാഹു ബറക്കത്ത് ചെയ്യട്ടെ. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم.
اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما غلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما غلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما غلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما غلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما غلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما غلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما غلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما غلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم.
اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم.
اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ, നീ കബൂൽ ചെയ്യണം അല്ലാഹു നമ്മുടെ മജ്ലിസ് സ്വീകരിച്ച് നമുക്ക് തക്കതായ പ്രതിഫലം അല്ലാഹു ദുനിയാവിലും ആഖിറത്തിലും തന്നെ അനുഗ്രഹിക്കട്ടെ. എല്ലാവരും നല്ല ഇഖ്ലാസോടെ തന്നെ ആമീൻ ചൊല്ലുക. അല്ലാഹു നമ്മുടെ മജ്ലിസ് കബൂൽ ചെയ്യട്ടെ. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد أرحم الراحمين يا الملك الجبار يا راج سيدا يا സമദാ യ തമ്പുരാനെ, പടച്ച റബ്ബേ, നാം ചൊല്ലിയ ദിക്റുകളും സ്വലാത്തുകളൊക്കെയും നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനെ. മുത്തായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഹദ്റത്തിലേക്ക് ഇതിനെ സവാബ് എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, അവിടുത്തെ ഭാര്യന്മാർ, അവിടുത്തെ മാതാപിതാക്കൾ, മക്കള്, പേരമക്കൾ, അവിടുത്തെ സ്വഹാബുൽ കിറാം, അവിടുത്തെ പേരമക്കളുടെ ഹദറാത്തുകളിലേക്ക്, അവിടുത്തെ ചിതാദീങ്ങളുടെ ഹദറാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. പ്രത്യേകിച്ച് അസ്ഹാബുൽ ബദരീങ്ങളുടെ ഹദറാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. മഹാനായ ശൈഖുനാ ഗൗസുൽ ആദം ഖദ്ദസല്ലാഹു തആല സിർറഹുൽ അസീസ്
മഹാനായ അഹ്മദുൽ കബീർ റിഫാഇ ഖദ്ദസല്ലാഹു തആല സിർറഹുൽ അസീസ്, ഖാജ മുഈനുദ്ദീൻ ജിസ്തിൽ അജ്മീരി ഖദ്ദസല്ലാഹു തആല സിർറഹുൽ അസീസ്, അഹ്മദ് റളാ ഖാൻ ബറൽവി ഖദ്ദസല്ലാഹു തആല സിർറഹുൽ അസീസ്, സയ്യിദ് വലിയുല്ലാഹിൽ മദഊരി ഖദ്ദസല്ലാഹു തആല സിർറഹുൽ അസീസ് തങ്ങളുടെ ഹദറാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. നമ്മുടെ കുടുംബത്തിൽ മരിച്ചുപോയ സർവരുടെയും ഹദറാത്തുകളിലേക്ക്, പ്രത്യേകിച്ച് ഫലസ്തീനിൽ മരിച്ചുപോയ ശുഹദാക്കളുടെ ഹദറാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നമ്മുടെ കുടുംബത്തിൽ മരിച്ചുപോയ സർവരുടെയും ഹദറാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, അവർക്കുള്ള ദറജ നീ ഉയർത്തണം റഹ്മാനെ. നിന്റെ മഹാന്മാരുടെ ബറക്കത്തുകൊണ്ട്, ഈ പരിശുദ്ധ മാസത്തിന്റെ രാവിന്റെ ബറക്കത്തുകൊണ്ട് അല്ലാഹ് നമ്മുടെ പാപങ്ങളൊക്കെ നീ കരിച്ചു കളയണമല്ല. നമ്മുടെ ദോഷങ്ങളൊക്കെയും നീ അഫൂ ചെയ്യണമല്ല. നീ മാപ്പ് ചെയ്യണം റഹ്മാനെ. ബറക്കത്തുള്ള നല്ല ജീവിതം നൽകണമല്ല. ഖൈറായ ഇസ്സത്തുള്ള അന്തസ്സുള്ള അഭിമാനമുള്ള നല്ല ജീവിതം നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നമ്മുടെ ആവശ്യങ്ങളെല്ലാം നീ പൂർത്തീകരിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നമുക്ക് ഇനി മുതലെങ്കിലും നന്നാവാനുള്ളൊരു ചാൻസ് നൽകണമല്ല. ഹറാമുകളിൽ നിന്ന് പൂർണ്ണമായും വിട്ടുനിന്ന് നല്ലൊരു വ്യക്തി ജീവിതം നമുക്ക് നൽകണമല്ല. നമുക്കുള്ള സ്വഭാവം നന്നാക്കണം റഹ്മാനെ. നമുക്കുള്ള സ്വഭാവം നന്നാക്കണമല്ല. നമ്മുടെ ഉള്ളും പുറവും നന്നാക്കണമല്ല. ശാരീരികവും മാനസികവും പൈശാചികവുമായ എല്ലാവിധ രോഗങ്ങളെ തൊട്ട് ഞങ്ങളെ നീ രക്ഷപ്പെടുത്തണം റഹ്മാനെ. എല്ലാ രോഗങ്ങളെ തൊട്ട് നമുക്ക് നീ പൂർണ്ണമായ ശിഫ നൽകണമല്ല. പേടിപ്പെടുത്തുന്ന രോഗങ്ങളെ തൊട്ട് ഞങ്ങൾക്ക് നീ പ്രൊട്ടക്ഷൻ നൽകണമല്ല, കാവല് നൽകണമല്ല. ക്യാൻസർ പോലത്തെ മാരക രോഗങ്ങളെ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവർക്ക് ഈ പരിശുദ്ധ സ്വലാത്ത് ദിക്റിന്റെ ദിവസത്തിന്റെ മാസത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് ആഴ്ചയിലായ പരിപൂർണമായ ശിഫ നൽകണമല്ല. പരിപൂർണമായ ശിഫ നൽകണമല്ല. നമ്മുടെ കൽബ് നന്നാക്കണമല്ല. സലീമായ കൽബ് നൽകണമല്ല. ആരോടും വെറുപ്പില്ലാതെ, പകയില്ലാതെ, ദേഷ്യമില്ലാതെ, ഹസദില്ലാതെ, കിബറില്ലാതെ, വഞ്ചിക്കാതെ, ഗൈബത്ത് നമീമത്ത് പറയാതെ നല്ല നിലക്കുള്ളൊരു ജീവിതം നൽകണം റഹ്മാനെ. നല്ല നിലക്കുള്ളൊരു ജീവിതം നൽകണം റഹ്മാനെ. വീടില്ലാതെ വിഷമിക്കുന്നവർക്ക് നല്ല വീട് നൽകണമല്ലാ. കടങ്ങളെ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവർക്ക് തീർക്കാനുള്ള സഹിലായ വഴി നീ തുറന്നു കൊടുക്കണമല്ല. ജോലിയില്ലാതെ വിഷമിക്കുന്നവർക്ക് നല്ല ജോലി നൽകണമല്ല. ഉള്ള ജോലിയിൽ, ഉള്ള കച്ചവടങ്ങളിൽ ബറക്കത്ത് നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, മക്കളില്ലാതെ വിഷമിക്കുന്നവർക്ക് നല്ല മക്കളെ നൽകണമല്ലോ. തന്ന മക്കളെ നീ സ്വാലിഹീങ്ങളിൽ, സ്വാലിഹത്തന്മാരിൽ ചേർക്കണമല്ലോ. വിവാഹപ്രായമെത്തിയ യുവതി യുവാക്കൾക്ക് അനുയോജ്യതകളെ കൊടുത്ത് സന്തോഷമുള്ള കുടുംബജീവിതം നൽകണമല്ല. അല്ലാഹുവേ, മരണത്തിന് മുമ്പ് പലതവണ ഹജ്ജും ഉംറയും നിർവഹിക്കാൻ, ഹബീബായ തങ്ങളുടെ റൗളാ ഷരീഫ് ഒന്ന് സിയാറത്ത് ചെയ്യാൻ, അവിടുത്തെ പൂമുഖം കാണാൻ നമുക്ക് നീ ഭാഗ്യം നൽകണമല്ലോ. നീ ഭാഗ്യം നൽകണമല്ല. പരിശുദ്ധ ലൈലത്തുൽ ഖദ്ർ കൊണ്ട് വിജയിക്കുന്നവരെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളെ പെടുത്തണമല്ല, ഉൾപ്പെടുത്തണമല്ല. പരിശുദ്ധ റമളാൻ നമുക്ക് വേണ്ടി അനുകൂലമായി സാക്ഷി നിൽക്കുന്നവരെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളെ ചേർക്കണമല്ലോ. നീ ചേർക്കണമല്ലോ. നമ്മുടെ മാതാപിതാക്കൾ, ഉസ്താദന്മാർ, ഭാര്യ, മക്കൾ, കൂട്ടുകുടുംബാദികൾ സർവരുടെയും എല്ലാവരുടെയും, പ്രത്യേകിച്ച് നമ്മുടെ കൂടെ ദിക്റും സ്വലാത്ത് ചൊല്ലുന്ന പാവപ്പെട്ട മുഅ്മിനാത്തുകളുടെയും പാവങ്ങൾ നീ പുറത്തു തരണമല്ലോ. നീ പുറത്തു തരണമല്ലോ. നീ ബറക്കത്ത് ചെയ്യണമല്ലോ. റബ്ബന ആതിനാ ഫിദ്ദുനിയ ഹസന വഫിൽ ആഖിറതി ഹസനതൻ വഖിനാ അദാബന്നാർ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. يا أرحم الراحمين يا أرحم الراحمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم.